جی دوستو، ساݙی سرائیکی دھرتی، ساݙے سرائیکی وسیب نے ٻہوں ہی نامور لوگ پیدا کیتن، جیڑھے ایں دنیا توں ٹر ونڄݨ دے بعد وی حالی تک وی ایویں لڳدن کہ جیویں او ساݙے نال ودن تھئے۔ اگر سرائیکی ادب، سرائیکی شاعری، سرائیکی نثر یا سرائیکی زبان دے بارے ڳالھ کروں، تاں جݙاں اساں سرائیکی شاعری دا سٹیپ چینے ہیں، تاں پہلے پہلے ساݙے اڳوں ناں آندے خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا، یا ول اوندے بعد جیں نواں رنگ ݙتا سئیں احمد خان طارق سرکار ہوݨی۔ ایویں ہی احمد خان طارق سرکار ہوݨی دی جوانی دے دور اچ ہک ایہو جہے لوگ وی گزرن، خوبصورت شاعر جانباز جتوئی سئیں ہوݨی دا ذکر وی میں نہ کراں تاں اے ناانصافی ہوسی۔ دوستو، میں ہک سٹیپ چاتے، ہک موضوع چاتے، ہک میں دل دے وچ فیصلہ کیتے کہ میں یوٹیوب تے کوشش کریساں کہ ہفتے اچ ہک پروگرام کراں لائیو، دوستیں نال ڳالھ مہاڑ۔ تاں اوندے وچ میرا ٹاپک، میری سوچ، میریاں ڳالھیں تے شاعری یا نثر یا سرائیکی زبان تے وی ہوندین۔ اڄ ول ڳالھ کرینے ہیں جناب سرائیکی زبان دے خوبصورت شاعر جانباز جتوئی ہوݨی دے بارے، جو جانباز جتوئی سئیں ہوݨی کیا ہن تے کیویں ہن، جو دوستیں دا آکھاݨ ہے، رنگ سانولا، بھرویں ݙاڑھی، قد درمیانہ، جسم متناسب، ڳل اچ پیلا رومال، چٹا چولا تے کالی چادر اچ ملبوس، لمبے تے گھنگریالے وال تے انڳلیں اچ سرخ یاقوت۔ 1968 اچ گورنمنٹ کالج اچ ایف اے دا طالب علم ہم۔ تاں انہیں ݙیہاڑیں جشن ملتان دے سلسلے اچ، اے دوستو، میں لال سرائیکی دے کتاب ہے جیندے اتے مختلف شاعریں دی زندگی تے لکھی ڳئی ہے۔ جیندے مصنف ہن محمد اسلم میتلا سئیں ہوݨی۔ تے محمد اسلم میتلا سئیں ہوݨی کیا فرمیندن کہ آہدن 1968 اچ گورنمنٹ کالج اچ ایف اے دا طالب علم ہم۔ انہیں ݙیہاڑیں جشن ملتان دے سلسلے اچ نشتر کالج دے سبزہ زار اچ ہک ٻہوں وݙے مشاعرے دا انعقاد دا اعلان تھیا۔ کیا لکھدن کہ جاوید ہاشمی تے میں گول مارکیٹ، گلگشت دے عزیز مارکیٹ اچ کمرہ نمبر 1 اچ کٹھے رہندے ہاسے تے تے ساکوں وی نویں نویں شاعر دی چس آئی۔ مشاعرے سݨݨ کیتے مشاعرے اچ اپڑ ڳیوسے۔ اوں مشاعرے دی نظامت مسعود اشعر ہوݨاں کیتی اتے اوندے وچ ملک دے مشہور شاعر آئے ہوئے ہن۔ انہیں دی اے عرض کر ݙیواں کہ جو اوں زمانے سرائیکی شاعری دے کم از کم ملتان اچ نہ زیادہ شاعر ہن تے نہ ہی سݨݨ اچ آندی ہئی۔ سب توں پہلے جیڑھے شاعر کوں دعوت ݙتی ڳئی ہئی، او ہن جانباز جتوئی۔ اساں اے سبھے جو بھڳڑیاں دی خاطر اینکوں پہلے سݨیا ہئی، پر جیں ویلے اوں اپݨا کلام سݨاوݨ شروع کیتا، تاں مجمعے تے خاموشی طاری تھی ڳئی۔ پہلا شعر ہی سامعین دی توجہ دا مرکز بݨ ڳیا۔ او شعر کیا ہئی جو آہدن کہ او شعر ہئی، شراب وکدن، حجاب وکدن، شراب وکدن، حجاب وکدن، حجاب وکدن، شراب وکدن، سستا غریبیں دا خون وکدے، مہنگے اتھاں شراب وکدن۔ شراب وکدن، حجاب وکدن، حجاب وکدن، شراب وکدن، سستا غریبیں دا خون وکدے، مہنگے اتھاں شراب وکدن۔ ایں توں بعد انہاں کشمیر دے موضوع تے ہک نظم سݨائی، جیندا اٹپ دا مصرع مشاعرے اچ گرمی پیدا کر ݙیندا ہئی، کیوں جو عید وی ٻہوں قریب ہئی۔ مصرع اے ہئی جو ݙس میݙا محبوب، ݙس میݙا محبوب، میں کیویں عید مناواں۔ سچی ڳالھ ہے جو اوں ویلے تئیں اپݨے محدود علم دی وجہ توں اے سمجھدے ہاسے جو خواجہ غلام فرید توں بعد سرائیکی زبان وچ کہیں شاعری نئیں کیتی، پر اوں رات جانباز جتوئی دی شاعری سݨ تے ساݙیاں ساریاں غلط فہمیاں دور تھی ڳیاں۔ تے اے اساں جانباز تے فخر کرݨ لڳ ڳیوسے جو آخر تئیں کوئی وی شاعر جانباز جیہاں تاثر پیدا نہ کر سڳیا۔ تاں اے حال ہی جو کہیں سرائیکی شاعر نال ساݙا تعارف کائنا ہا، یا ول جانباز جیہاں رسالے وچ ݙوجھے ݙینہہ جانباز the interview پڑھݨ کوں ملیا۔ ہک قطعہ اڄ تئیں یاد ہے او۔ تیکوں ککھ دی ہنس نہ ݙیساں ہر پاسوں، میں اپݨی آپ نبھیساں ہر پاسوں، پٹ سپٹ کے میں تیݙے نال نبھیساں۔ ملتان اچ ہولے ہولے سرائیکی شاعری دا رواج پیدا تھی ڳیا تے سرائیکی مشاعریں دی شاعری تھی ڳئی، مشاعرے وی شروع تھی ڳئے۔ تے انہاں مشاعریں وچ ڈیرہ غازی خان، مظفر ڳڑھ تے بہاول پور توں وی شہر آوݨ لڳ ڳئے۔ جانباز دی وکھری شہری پہچاݨ آخر تئیں قائم رہی۔ اوں ویلا وی آیا جیڑھے مشاعرے اچ جانباز نہ ہووے ہا تاں او مشاعرہ ادھورا سمجھا ویندا ہئی۔ اے ڳالھ اڄ وی ہر کوئی تسلیم کریندے جو سرائیکی زبان کوں رواج ݙیوݨ تے سرائیکی شاعری کوں جدید عہد اچ مقبول بݨاوݨ وچ جانباز جتوئی دا ٻہوں وݙا حصہ ہئی۔ فروری 82 اچ میں رحیم یار خان اچ تعینات ہم۔ اتھاں بار ایسوسی ایشن یوم فرید تے شام کوں مشاعرے دا پروگرام بݨایا، جتھاں ٻئے شاعر وی مدعو ہن۔ جانباز جتوئی وی پڄ ڳئے، پر پروگرام التوا دا شکار تھی ڳیا۔ انہیں کوں التوا دی اطلاع نہ ہئی۔ نتیجہ اے تھیا جو میں جانباز کوں اپݨی رہائش گاہ نزد ہسپتال روڈ تے گھن ڳیوم۔ صدیق طاہر صاحب، عبدالعزیز اختر، صالح محمد سوز تے ڈاکٹر عبدالغفور تے ٻئے احباب کوں وی سݙ گھدا۔ عشاء توں بعد مشاعرے دا اہتمام کیتا، جیندے وچ جانباز کولوں 4-5 گھنٹے تئیں انہیں دا کلام سݨدے ریہوسے۔ سسی بارے انہیں طویل نظم سݨائی۔ اوندا ہک مصرعہ اے ہئی جو عورت ڄاݨ تے در وو کیتو ہی، بھل وو خانہ بھل۔ ایں توں علاوہ ہر برائی دی نشاندہی انہاں دے کلام وچ بھرپور طریقے نال، بھرپور انداز وچ ہئی۔ ہک مصرعہ ہے کہ خدا ڄاݨے یارو، اے کیا تھیندا ویندے۔ جانباز ٻہوں پیار کرݨ آلی شخصیت ہن، میݙے نال ٻہوں پیار رکھدے ہن۔ تے سرائیکی وسیب جتھاں او مشاعرے پڑھݨ ونڄن ہا، تے میݙا پتہ لڳے ہا جو اتھاں تعینات ہاں، تاں ضرور ملݨ واسطے آندے ہن۔ ہک دفعہ جسٹس منیر صاحب دے پتر دی شادی تے آئے ہن تے میکوں دور کنوں ݙیکھ گھدونے تے اٹھی کے سدھے میݙے کول آ کے ٻیٹھے تے محبت دا اظہار کیتونے۔ ذاتی حوالے توں علاوہ روحانی رشتے دا حوالہ وی ݙیندے ہن جو میݙے نال داؤد جہانیاں دی اولاد ہووݨ دی وجہ توں انس رکھدے ہن۔ اے جیڑھا میں ڳالھیں کریندا ٻیٹھاں، اے اسلم میتلے دیاں لکھیاں ہویاں ڳالھیں ہن، جیڑھاں انہیں اپݨی کتاب وچ شائع کیتیاں۔ اور انہاں ہر شاعر دے اُتے جتنا وی انہیں شعر پاتن، غالباً 15-16 شعر ہن ایں کتاب دے وچ لال سرائیکی دے، تے انہیں ہر شعر تے تفصیل لکھی ہے۔ اچھا، کجھ ݙیہاڑیں توں بعد او آہدن کہ بار ایسوسی ایشن دی تقریب منعقد تھئی، تاں اوں مشاعرے وچ جانباز توں علاوہ ٻئے غیر مقامی شاعراں وچ حسین بخش نادم تے محسن نقوی محسن نقوی وی موجود ہن، جو جانباز کوں اہل علم دی محفل اچ خوب سݨیا ڳیا تے بھرپور داد وی ݙتی ڳئی۔ انہاں دے قطعے کوں ٻہوں پسند کیتا ڳیا جو اے ݙیکھو کہ اسلم میتلا سئیں ہوݨی جیویں جیویں کتاب تے انہیں تے ڳالھ کریندے آئے، اونویں ہی انہیں شعریں دا حوالہ وی ݙیندے آئے۔ اللہ دا محب مرد قلندر ہوندے، اللہ دا محب مرد قلندر ہوندے، مدنی دا گدا فخر سکندر ہوندے۔ جیرھا رڑ تے الاوے اونکوں آہدن دریا، جو چپ کر تے گزارے او سمندر ہوندے۔ واہ، جیڑھا رڑ تے گزارے اونکوں آہدن دریا، جیڑھا چپ کر کے گزارے او سمندر ہوندے۔ جانباز ساݙی دھرتی دا او فرزند ہے، جیندے اتے ساݙی دھرتی ناز کر سڳدی ہے، جیندے اتے ساݙی دھرتی ناز کر سڳدی ہے۔ اتے اونکوں حیاتی اچ ٻہوں ساریاں محرومیاں دا سامݨا کرݨا پیا ہا، پر اوں ہمیشہ دھرتی نال پیار کیتے، محبت کیتی ہے، خیر منگی ہے دھرتی دی، جو بے دردو میں اپݨا وطن نہ وچیساں۔ او بے حیا با کردار انسان ہئی۔ مشاعریں اچ چھوہریں انہیں توں ٻہوں آٹوگراف گھندیاں ہن۔ ٻئے شعر ٻہوں بڑ بڑ تھیندے ہن۔ تے آہدے ہن، پتہ نہیں انہاں چھوہریں کوں ایں بابے وچ کیا نظر آ ڳئے۔ بزرگ ہئی، ڈھیپا ہئی، واقعی ہئی تاں بابا لڳدا تاں بابا ہئی۔ بھئی انہیں سمجھ توں ڳالھ ٻاہر ہے۔ بھئی انہیں چھوہریں کوں بابے اچ کیا شے نظر آندی ہے؟ جانباز ایندا جواب ݙتا، ݙیکھو، میݙے دل وچ سچ ہے، سچ دا اے پیغام انہاں تک پڄ ویندے جو میݙے کول آ ویندے ہن۔ میں ہمیشہ ہر تریمت دے سر تے ہتھ رکھداں تے آٹوگراف ݙینداں۔ تے جانباز اپݨیاں جانباز دا تعلق تحصیل جتوئی تے ضلع مظفرگڑھ نال ہے۔ دوستو، مظفر گڑھ ہر حوالے نال، موسیقی ہووے، شاعری ہووے، گلوکاری ہووے، سیاست ہووے، اداکاری ہووے، تاں انہیں دا ناں مظفر گڑھ دی مٹی اتنا زرخیز مٹی ہے کہ اوں نامور لوگ پیدا کیتے۔ اے ݙیکھو، اگر اساں ونڄوں شاعری والے پاسے، تاں شاکر مہروی ساݙی دھرتی، ساݙے ادب دا خوبصورت ناں ہے۔ انہیں دا تعلق ایں دھرتی نال جے مشتاق شاکر مہروی دے بعد ٻئے وی سوہݨے سوہݨے شاعر ہن۔ جانباز جتوئی وی انہیں کوں پہلے ہن۔ یا ول مشتاق سبقت کوں ݙیکھو۔ مشتاق سبقت دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، جانباز جتوئی دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، شاکر مہروی دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، اصغر گرماݨی دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، سیف اللہ سیفل دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، افضل چوہان دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، حیدر شیراز دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، اشرف مشکور دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، عبدالرحمن اختر دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، اختر شامی دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، صادق حسین صادق دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، ساجد بخاری دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، مختیار مخلص دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، اشرف حسین باقر دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، شفیق شجرا کمسن دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، شبیر شرر دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال۔ ݙیکھو، رفیق دلبر دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال۔ عبدالمجید کیف مہاروی دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال۔ یار، مظفر ڳڑھ تاں خوبصورت ضلع۔ ول ݙوجھے پاسے آ ونڄو۔ چلو، اساں اداکاری اچ آندے ہیں۔ توقیر ناصر دا تعلق مظفر ڳڑھ نال، شعور ناصر دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، اجمل لانگ دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، علی شاہ فردوس دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، ریاض تھہیم دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال، اقبال چند دا تعلق ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال۔ کیا ڈسٹرکٹ مظفر ڳڑھ، کیا خوبصورت ستارے پیدا کیتے۔ موسیقی دے میدان اچ ݙیکھو، اے وی میدان کوئی گھٹ نہیں۔ پٹھاݨے خان دا تعلق مظفر ڳڑھ نال، محمد نواز بھٹے دا تعلق وی مظفر ڳڑھ نال، ریاض ساقی دا تعلق وی مظفر ڳڑھ نال۔ اگر اڳلے پاسے ڄلدے ہیں، نثر والے پاسے ڄلدے ہیں، ایں دھرتی دے ناز خوبصورت وݙے ناں، سجاد حیدر پرویز دا تعلق ایں ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال۔ عمران میر دا تعلق ایں ڈسٹرکٹ مظفر ڳڑھ نال۔ کامران قمر دا تعلق ایں ڈسٹرکٹ مظفر۔ یار، اگر میں ایویں مظفر ڳڑھ دے چیدہ چیدہ بندیاں دا ناں وی گھناں تاں رات دھم ونڄݨی ہے۔ تاں دوستو، اساں ڳالھ کریندے پئے ہاسے جانباز جتوئی دی۔ جتوئی تحصیل ڈسٹرکٹ مظفر ڳڑھ دے نال انہاں دا تعلق ہئی۔ جتوئی قبیلے اچ پیدا تھئے۔ تاں ایندے حصے کرینے ہیں جو اے حصہ اتھے رکیندے پئے ہیں۔ زندگی رہی تاں ول کہیں راہ تے اتھاؤں ڳالھ کریسوں۔ لیکن ٻیا میݙا دل وی اے وی آہدے کہ ہک رات ہک شاعر کوں ݙیوں۔ چلو خیر، میں کوشش کرینا اپݨی ڳالھ کوں ختم کرݨ دی۔ جانباز جتوئی اوں وقت جتوئی قبیلے اچ پیدا تھئے، جݙاں اوندے، جانباز جتوئی دے ݙاݙے دی 20,000 تے والد سردار نصرت خان دی 5000 وگھے زمین ہئی۔ دوستو، جانباز جتوئی دا اپݨی پوزیشن سوہݨے شاعر ہن اور ملنگیں آلی کار مست موالی ودے رہندے ہن۔ لیکن اے ݙیکھو، حیرانگی دی ڳالھ ہے، ایݙے وݙے زمیندار، ݙاݙے دی زمین 20,000 وگھا اتے پیو دی زمین 5000 وگھا، 5000۔ انہاں دے والدہ دا تعلق، جانباز جتوئی ہوݨی سئیں دے والدہ دا تعلق اچ شریف نال ہا۔ جانباز کوں 4 سال دی عمر اچ والدہ دی جدائی برداشت کرݨی پئی۔ انہاں دے والد دیاں ٻیاں ترائے ذالیں ہن۔ جانباز جتوئی ہوݨی دیاں، انہاں دے والد دیاں ٻیاں ترائے ذالیں ہن۔ انہاں دا سلوک جانباز جتوئی نال ٹھیک نہ رہیا۔ تاں جانباز جتوئی دی نانی انہاں کوں اچ شریف گھن ڳئی تے پرورش انہاں دی شروع کیتی۔ 8 سال دی عمر ہئی جو جانباز دا اے سہارا وی ختم تھی ڳیا۔ اماں سئیݨ پہلے گزر ڳئی۔ ابے سئیں ہوݨیں دی توجہ بالکل نہ رہی۔ نانی گھن ڳئی تاں 8 سال دی عمر اچ او وی چھپر چو ڳیا۔ نانی وی وفات پا ڳئی۔ ماء مترئی تے پیو قصائی آلی ڳالھ سامݨے آ ڳئی جو والدہ دی شفقت توں محروم وی قسمت بݨ ڳئی، محرومی وی۔ والد جائیداد وݙی بے دردی دے نال ڳالݨ تے لٹاوݨ شروع کر ݙتی۔ جانباز کوں پڑھݨ دا ٻہوں شوق ہا۔ اٹھ جماعتاں اچ شریف دے مڈل سکول اچ پڑھیاں تے گلستان دے سبق مولوی حسام الدین اچوی کنوں گھدے۔ الہڑ جوانی وچ عشق دی چوٹ لڳی۔ الہڑ جوانی اچ عشق دی چوٹ لڳی تے جنون دی کیفیت طاری تھی ڳئی۔ سارے ݙینہہ تے راتیں جنگلاں اچ گزارݨ لڳ پیا۔ بھنے ترٹے شعر وی لکھݨ شروع کر ݙتے۔ قسمت بھلا اے کیتا جو جانباز جتوئی کوں اوندا محبوب مل ڳیا تے اوندے وچوں او صاحب اولاد وی تھی ڳیا۔ یار، اے نصیب دیاں ڳالھیں ہن، مقدر دیاں ڳالھیں ہن۔ کوئی زندگی ڳال ݙیندے، زندگی گزار ݙیندے، کوئی عشق نصیب نہیں تھیندا۔ خیر، جتوئی تے اچ شریف دے درمیان حیاتی وچ جانباز جتوئی کئی ویری آیا ڳیا، پر سکھ دی چھاں میسر نہ تھی سڳی۔ ہوئے ہوئے ہوئے۔ والد صاحب ساری جائیداد ویچ وٹا ݙتی، پر جانباز کیا کر سڳدا ہئی؟ حیاتی سراپا درد سر بݨ ڳئی، سر درد بݨ ڳئی۔ ہک ویلا او وی آیا جو محنت مزدوری کر تے گھاہ کھوہ دے کہہ تئیں گھیڑ ویچ تے گزارا کیتا۔ چاہ دی دکان وی بݨائی تے سٹی سنی لکڑیاں کوں پھوکا مار مار تے چہرہ سرخ تھی ویندا ہئی۔ کریانہ دی دکان وی کھولی، چوری تھی ڳئی۔ پتہ لڳا جو کہیں دوست دی کارستانی ہے۔ او چپ کر ڳئے تے صبر دا گھٹ چا بھریا۔ خاندانی روایتیں دا امین ہووݨ دے ناطے مہمان نوازی اچ وی کہیں کولوں گھٹ نہ ہا۔ جتوئی وچ 5 مرلے دا مکان مل گھدا۔ دوستو، سڄݨو، اے ڳالھ حیرانگی دی سوچ آلی ڳالھ ہے۔ جنہاں دے ݙاݙا حضور دی جائیداد 20,000 وگھا ہئی، جنہاں دے والد محترم دی جائیداد 5000 وگھا ہئی، اڄ انہاں 5 مرلے دا مکان جتوئی اچ گھدا، جتھاں اوندے بزرگیں دیاں مربعیں دے مربع ہن۔ اتھوں گھن تے شہر دی آخر کونے تئیں ݙاݙے مرحوم دے ویلھے شہر دا اے حصہ ساݙا ہئی۔ اتھاں مہمان خانے تے رہائش گاہ حویلیاں بݨیاں ہویاں ہن۔ افسوس جو اوندے پوترے کوں اتنی وی جاہ میسر کائنا ہئی جو او حسب منشا اپݨی ذاتی رہائش تعمیر کر سڳے۔ نصیب تے مقدر دی ڳالھ ہے۔ خیر، اتھاں اے ڳالھ واضح تھی ونڄے جو جانباز جتوئی دے ݙاݙے سردار غلام رسول خان ہوݨی جانباز دی پیدائش کنوں 5 سال پہلے وفات پا چکے ہن، جیڑھے جو 25 موازات دے نمبردار وی ہن۔ انہیں دیاں زمینیں دا سلسلہ دریا دے نال نال راجن پور تئیں پڄ ڳیا۔ جائیداد دے زیادہ حصہ انہیں دے والد صاحب ضائع کر چھوڑیا، پر کجھ حصہ مذہبی کماں تے وی صرف تھیا۔ جانباز ایں عقیدے دے وی ٻہوں قائل ہن۔ جانباز مذہبی کماں وچ خاطر استعمال تھیوݨ والا حصہ انہیں دے بزرگیں دی مغفرت دا باعث ہئی۔ ڈسٹرکٹ کونسل تے حکومت اداریاں انہیں دی حیاتی وچ انہاں دی مالی طور تے مدد ضرور کیتی، مگر انہاں خود دست سوال کݙاہیں وی دراز نہ کیتا۔ جانباز دے پسندیدہ شاعراں اچ حافظ شیرازی، میر تقی میر، میر انیس، مرزا غالب تے علامہ اقبال شامل ہن۔ سرائیکی شاعریں چوں مولوی لطف علی تے خواجہ غلام فرید رحمہ اللہ علیہ دے کلام دے عاشق ہن۔ خواجہ غلام فرید بارے لکھدن کہ کون کرے رکھوالی میݙی کر توں غضنفر، وچ سرائیکی ٻولی ٻولیا وحدہ سخن فرید۔ انہاں دی عظمت کوں انہاں دی حیاتی وچ تسلیم کیتا ڳیا ہے جو جتوئی دے اے ہک ٻئے وݙے شاعر غلام حیدر یتیم ہوݨاں انہاں دے ہک نظم لکھی جو جیندا ہک شعر ایں طرح ہے۔ ݙکھلیندا ہے اقبال دے انداز جتوئی۔ ݙکھیندا ہے اقبال دے انداز جتوئی، خادم ہے وطن قوم دا جانباز جتوئی۔ ایویں ہی سئیں عاصی کرنالی لکھدن جو مقبول خدا صاحب عرفان ہے جانباز، جو دل میں جگہ پائے وہ انسان ہے جانباز۔ جس سلطنت شعر میں ہم لوگ ہیں آباد، اس سلطنت شعر کا سلطان ہے جانباز۔ میرے دوستو، پیارے بھراوو، اے جانباز جتوئی ہوݨی دے بارے کجھ گفتگو، کجھ ڳالھیں ہن۔ ایویں ہی زندگی رہی تاں ول ایویں نال رہ ویسوں۔ تے بہرحال ایں وقت دوست اپݨے ٻیلی عبدالرزاق زاہد کوں ݙیسو اجازت۔